السلام علیکم، میں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بزی۔ ماشاءاللہ سے ہݨ اساں گھر آئے سے، گھروں آ تے تیاری شیاری کیتے سے تے ولا ہک دوست عمرے تے ویندا پئے تے اوندی خیرات ہے، اوندے وچ شرکت کریسوں۔ تے ہک میرا دوست ہے، کولیگ وی ہے، تے او جیڑھا انہاں نے کہا سا، اوندے بھنوئی فوت تھی ڳئے، او بیڈ نیوز ہے، اوندا بھنوئی فوت تھی ڳئے۔ تے اوندی تعزیت آکھݨی، جنازے تے ونڄ نہیں سڳیا، ٹائم نہیں لڳا۔ تے اڄ اوندا جنازہ ہا 11 وڄے، ملک نذیر احمد کھوکھر صاحب ہن، انہاں دا جیڑھا بھنوئی اوہ فوت تھئے۔ تے 11 وڄے جنازہ، جنازے تے ونڄ نہیں سڳے، تے ولا پہلے عمرے والے کوں مبارک ݙیسوں، ولا ویسوں تعزیت تے۔ تے گاݙی سروس وی کراوݨی ہے، تے اوندی آئل بدلی وی کراوݨی ہے۔ کافی زیادہ چل ڳئے، یعنی 7-8 ہزار گاݙی چل ڳئی تے اساں بدلی کائنی کرائی۔ تے اڄ ونڄ تے اوندی بدلی وی کرینوں، تے باقی جیڑھا شہر لیاقت پور کم شم ہن او وی کریسوں۔ تے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، تے ولا کریندے ہیں اڄ دا ولاگ سٹارٹ۔ میں آکھیا چلو جیلے بندہ سفر واسطے نکلدے تے دوستاں واسطے ولاگ شلاگ بݨا گھندے۔ زمیناں شمیناں خالی تھی ڳئن۔ تے ہݨ اساں جیڑھا انہاں نے کہا زمیناں خالی تھی ڳئن، ہݨ زمیناں دی اساں تیاری کریسوں گندم دی بجائی واسطے۔ تے ایندے بعد ول جیڑھا نا گندم دی بجائی کر تے نال شادیاں شادیاں وی علاقے شروع ہن، کجھ اساݙی اپݨی قوم وچ وی ہن۔ تے جیویں جیویں شادی کوئی آئی اچ تے او تک شادی وی ݙکھیسوں۔ ہݨ اساں جیڑھا نا الہ آباد موڑ تے پڄے سے تے انشاءاللہ لیاقت پور والے پاسے روانہ تھیندے پیوں۔ تے لیاقت پور پڄ تے تہاݙے نال ڳالھ مہاڑ وی کریسوں تے جیڑھے دوست ہن او وی ملویسوں۔ اڄ میں دکان تے ڳیا کائنی تے ہݨ جیڑھا نا مستری وی اپݨی جگہ دا کم شم شروع کیتی پیوسن اڄ، کیونکہ کل جمعہ ہا، اڄ ہفتہ ہے تے اڄ جیڑھا نا مستری وی جیڑھا نا ساری جگہ دا کم شم شروع کیتی پیوسن تے اڄ تک جگہ دی اپڈیٹ کائنا ݙے سڳساں۔ اگر شام کوں ڳیوم دکان تے، تے ولا تہاکوں اپݨی جگہ دی اپڈیٹ ݙیساں۔ تے اڄ تھوڑی جہی گرمی شرمی وی ہے، رات دی تھوڑی جہی سردی پمدی ہے تے ݙینہہ دی گرمی پمدی ہے۔ گرمی شرمی آہستہ آہستہ اوہ ختم تھیندی تاں ویندی ہے، موسم ایہو جہاں ہے۔ تے ہݨ اساں جیڑھا نا لیاقت پور والی سڑک تے آ ڳئے سے، تہاکوں لیاقت پور والی سڑک وی ݙکھینوں۔ اے ساݙا الہ آباد موڑ ہے۔ اے جیڑھا نا لیاقت پور والی سڑک ہے، او پی ایس او پمپ ہے تے اے سڑک ہے۔ تے ہݨ اساں بسم اللہ پڑھ تے اپݨے لیاقت پور والی سڑک تے روانہ تھیندے پیوں۔ تے ولا ملسوں انشاءاللہ لیاقت پور۔ ہݨ سئیں اساں جیڑھا ہے نا، جیڑھے تاں آئے ہاسے لیاقت پور شہر، تے لیاقت پور شہروں ہݨ ویندے سارے کم شم مکائے سے، تے ہݨ اساں لیاقت پور شہر ویندے پئے سے واپس۔ تے جیڑھا کم اساں ݙو آئے ہاسے، ہک دوست ویندا پیا عمرے تے، تے اوندے عمرے دے یعنی اوندی کل یا پرسوں روانگی ہے۔ تے اوکوں اوں خیرات کیتی ہے تے اوکوں مبارک ݙیوݨ آیا سے۔ تے باقی جیڑھا ہے نا، انہاں کہا سا ہک دوست دی بھنوئی فوت تھی ڳیا، اوندی دعا وی منگے سے، تعزیت تے ڳئے سے۔ تے میں کہا چلو دوستاں کوں ݙسا ݙیواں، اساں ہݨ واپسی ویندے پیوں لیاقت پور توں واپسی گھر۔ تے اساں کہا اتھے اپݨے ولاگ دا وی اینڈ کروں، تہاکوں لیاقت پور دا ݙکھیندوں بورڈ۔ اے ݙیکھو، اے لیاقت پور the board ہے تے اڳوں مغل اعظم ہے۔ اے لیاقت پور، یعنی اساں لیاقت پور خدا حافظ آکھدے پئے سے۔ تے اے اساݙا مشہور ہوٹل ہے مغل اعظم۔ تے اے ݙیکھو، اے مغل اعظم ہوٹل ہے۔ تے اتھاں کافی جیڑھا نا رش ہوندے، اتھاں دوست احباب آندے، اتھاں کافی زیادہ لیاقت پور دی عوام آندی ہے۔ اے تہاکوں جیڑھا نا مغل اعظم ہوٹل، اے وی، اے ݙیکھو، اے مغل اعظم ہوٹل ہے۔ تے اساں ہݨ ویندے پیوں گھر والے پاسے، تے اساں کہا اپݨے ولاگ دا اینڈ کریندوں۔ تے انشاءاللہ نویں ولاگ دے نال ملسوں۔ اساں کوں دعائیں ضرور یاد کریسو، تے اپݨے ارد گرد دے ہمسایاں دا وی خیال کریسو، کیونکہ آخر وچ میسج ایہو ہوندے کہ اپݨے جتنی وی اپݨے نال دے قریبی ہمسائے ہن، انہاں دا خیال رکھیا کرو، انہاں کوں تکلیف وی ٻہوں گھٹ پڄائی کرو۔ کوشش کیتی کرو کہ اپݨا انہاں دا جو ضروریات زندگی ہے، انہاں دی کوشش کیتی کرو، پوری کیتی کرو۔ تے یعنی جو تساݙے کولوں تھی سڳدے اپݨے ہمسایاں دا ضرور خیال رکھیا کرو۔ تے انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال۔ اتھے ہی اساں تہاکوں اللہ حافظ آہدوں۔ تے بائے بائے، اللہ حافظ۔